Sağ sopa akav budur kinyat. Tazırız. İlla gav gerek. Ya Resul. Huzurun bu bana müşkil. İmiş adam seçnavın hıtırı ummatta sağmış. İgey bir yer değil. Krak layın ki ağır. Adam kya bu? Şabaş. Adam bu brot konu ne diye karın aras kya dedi. Çünkü bir yüzsüz şaksiyat. Yüzsüz şaksiyat. İle Cibril Levin'in basanı usvahiyyat. بزن آشا کیا چھت بنا دروازہ بند رحمت ہیلو اس پارسی پٹو سالو گان جبریل جی بین سے مسلو چھ دروازہ چھ شین پتہ یشی می خانو مول لگا تن کر یا رسول دورن گو بڑا مشکل نا گوری آسال گئی روئی بار کس پہ نستیک اس ماجے پتہ Arabia. Tem isso para ninguém ir com uma bota. Os que acha dois estavam só dele. Mas nós de que já e de vinte já o senhor que ela gosta de ouvir que a das mãos galo tias que não quer dizer que vão ser mas que arem isso. Me hoje o senhor tomou outro ar sujo. Stop bota. Que acho que me hoje gra. Quando você sempre acha que acho que não Her şey soktu bu mücahini muhabbetin konusu ya Resulullah. Ben onun için ayeti iyi var ki. Bir yapıyı nazar tahta paylaşım ki onun zaten akıdası var. Başta devamın konusu yapıyor ya Resulullah. Ama çeşeyi patatı kaya çok ona. Ana mi ayeti patatı kaya çok ona. Mesela aça agar sepani zavuz onu çok pozisyon. Teli boz kat. Teli yeni musibet çapın tıtpörü. Bir tazır bir basan şu abon kunat. दड़ा दड़ी नहीं मुसीबत में सिर्फ आरस कर इंसान सरल कथा पाते लग नहीं फाक लग नहीं कहीं कहीं कर नहीं लुक मुझदी बिछवन नहीं लुक निकोई दी तो सोचा ये आरस कर इंसान कथा अच्छा दो दिन लाभ सुबह से बिला आलस की पैर लाभ लेते हैं दो दिन में आने खत आप सब आप उसमें क्या दिया हाँ खुद उन्हें सही चता सब सब और लाल जैसे मुंडा है कहीं तो सब कुछ हाँ Kerana ni, mana ni? Aduh, saya sih, irul kuno itu. Dar diwal ni dia sok sok, dar jalad ni dia sok sok. Orang dosa, orang seni dia buat sih buli. Jangan cuman tercubur tapi mewariah kau juga sahaja muda lagi jadi lal, gendut sahaja. Main sesuatu yang baru kau cuci. Siapa dia? Mesti pas satu juga kamu dah mesti betul cop. Siapa ni siapa ni sak? Si kecik tu mana? Nah, bosan dah cie mesti betul. Nasi ye cuma si kecik tu pun orang rawas mewah. Ya Rasulullah, ya tu pas pergi mesti nasi gam sok tu mesti. Nasi cuma tu mesti kaya gam sih. Wan tu pun mesti kaya halak halak ni. Tuh banyak tu. Ye jisu sehi. بہت چھو ساساں گئی سوچاں پچھو ساساں چاہت پچھو ساساں دہین ہوئی بارکس مدر پچھو ساساں سوچاں پچھو ساساں ایک گامن موڑوں پچھو ساساں سوچاں پچھو ساساں گئی دینی ران تو پچھو ساساں روئی بارک پچھاں پچھو ساساں پنی چشمانی بارک تو ہجی روئی بارک اسی زیارت سے شہلاوہ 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 اچھا درست بہت چھو دبان اگر اللہ تعالیٰ نے مغفر تھی کور پاتے میں اللہ تعالیٰ نے جنتی جوت مگر بما آسا چنجا جان پسماس تجھ کئی تو بکئی بکیا کر جان جان پسماس سوال یا رسول بکیا کرتے تلی در کون جید آرہی بچ ذرا فرمو آدم مرو من احبا کسی مسود محبت آئی سوچتے تسی تو ہابو منو ایم دو عید کیا جائے اشو ٹوٹ جانو خد مالو خد اولادو خد ٹوٹ مردن مردن زنان زنان کم کم اور دس مز گئی حالات گئی خراب نقصان وہ تیج تم مدرہ جات سوا مدینے پاکس رہی تیمو تم سا مستوراتو شور تی حضور گئی شہید شہ ان تماشے کنائیں گے پہ کیوں سای دیتی سای اس دیشتی مکلو گلو تی سای دیتی
شیر کھار بچہ دو چنوج بد ترائیفتے کی تم چھو بدا بیتا ہاشا ویتے بہت بہت نزدیبی یہ مہجہ ساسن گو مجھے آج بجھو کاک زنانا رکھو کوت پس میں بوز حضور گئی شہید نا حضور جی ٹھیک سو سو چگوئی خاندار شہید کیا گوئی چس بچے وانا سو چگو بوزا اس جی خاندار گوئی شہید بچہ برون پاندر اسی مصیبت چاتر بہت میں تو نبی صلی اللہ علیہ وسلم کی فرموز نبی صلی اللہ علیہ وسلم چی ٹھیک ہی مگر یہ باب گوئی شہید برون پاپ پائی جب اسی پتھر گوئی شہید برون پاپ پائی جب اسی گوئی تی گوئی شہید کس یہ کی رشتے چھ سارتی ہوڑی ہوئی مونٹی گئی اک لختی جگر نچو اسی یہ تی موکلی ہوئی درد خواب ہوئی اسی رفیق شفیق باب اوسوی سی مکلو زنان سچا پان سن سکن امس یہ مصیبت ثور آسان سہ بچس ونان سہ چھ بوزان فرموک یم سری مصیبت چتر مے ہو حضرت رسول اللہ میخ نبی پاکن چھ تو روی واکس ترونس دیدت نس ایتی فرمونس نس یا رسول اللہ مے ہز ایسی مے ہز بچ بچ پنن لاش خاندار سنس مل سن نچی سن تو بھائی سندر کیا گزرو مے پٹھن تی مون جگر تو مون دل زانان مگر ون تروم ٹھے پٹھن دل یت نپ نپ کر ونس روی وارگس کن نظر یا رسول اللہ مین سری ہم گئی دور مین سری غم گئی یم نچین اگر حس نالان وارکس پائی وارکس نا پائی وارکس نا اگر نالا یہ وارکس چاہیے کون امت کرنے یہ برداشت ہندو ترو چورو شہید گھن پہ خطرناک تہس نالا وارکس کر امت برداشت آج کت تو میرے محترم بزرگو دوستو بہت عرض کران کیا بہت عرض کران عمل کیا اس کران عمل سے اور مدان معاشرس مز باپ اس ونان مدان معاشرس مزہ نبی ونان وسط اللہ اچھی چلی نکی نکی خطر گھر در بدر کھس نہ جنہ خطر تیار شیخ فرماوا سون پیری کامل مول پہ نچوس تمہ گٹہ کار صبر روز تو صبر تم تہ تراس جنہ خطر آہ زان نس پانو پانو نفسی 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 دون میون نچو گوس چھپہ لگن مے گوس خدا تراو تی ونس اللہ تعالیٰ دوا ات کتاب نظر مس چین لکٹ گنا یا بوڑ گنا اس نیکی بدی شت کر سی برابر لکھت کن ظلم مانو لکھن والو کورمت یا اللہ کہین چھوم نہ ظلم سورے چھوم لکھ دنیا آج عمل کا زمانہ ہے کیا ہے آج عمل ہے کل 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 عمل نہیں ہے بزرگو دوست پگہ عشی عش مگر اگر عمل آتن اختی دین تو حفظ حفظ کچھ حج مجھے مجھا کہ حفظ یوم یہ پھر مرو مین گول موج بنی بول تو نچی یہ کت رشتے بڑ پا مول موچ بن بول تو بی اولاد یم گھن پانو اکس اچھنا عمل تک ون گئی زانو نفسی نفسی زانو وکن شاہ کھسان وسان فرصت چھ کر بناو عمل اور یہ اک عمل چھ ست زمین تو ست آسمان ہکن ات عمل برابر گھت نہ طاقتس مز نہ قیمتس مز سرسی گھ فان ست زمین ست آسمان پرز پرز کرے نیس انصاف تو نیس آ مگر یہ چون سبحان اللہ پڑھن روز برابر قیامت اچھا پتہ حضرت داؤد علیہ السلام اس بادشاہ کے بیو اس نبی کے داؤد کیا اس بادشاہ بیچے اس دعا منگا کس اس وان پہ آسان ڈسکسا وسکسا کر گنٹ وات کر زائ پہ یڈ تتس یہ وقت تمہیں پہ تھوت
and yet I'm not going to get a home, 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 get a